Yanî qenaetê min qet ne tethîr irqî ye. Wek me got yanî muanatê Kurda sedê sala teban û dûrtir e, kûrtir e. Gava îro bayê bayê azadiyê teban bayê demokratê tê û li me dixê Kurd bi xed nazar ser cîhetek siyasî daxwaza hiqûqê xwe, daxwaza mafê xwe dixwazin erd û gund û bajar û bajarokê xwe rizgar bikin. Qenaetê min li cigî mesela li an cigî dî xeletî kêmek çêbê qet ne tethîr irqî ye. Kul me hunalek em dixwazin bijî û em biratiya gela dixwazin. Yani em meselê em meselê elam elama erebî û cîhat ne elamî muhedded dixwazin vî navî taban vî kirasî li Kurda bikin qet şaş in. Yê me em wek Kurd biratiya gela dixwazin. Em dixwazin bijîn bi azadî dibin ku bijê sehek demokratî û xweşiyê û demokratî û aştiyê hemî gelê cîhanê re dixwazin. دليل انه نه تطهير عرقيه دليل انه كرد دفاع ولاطي كردا دكن يعني نه مثلا انه دفاع عردي دكن دليل على ذلك انه داعش ريش مناطق مدكي او دفاع مناطق كردا دكن يعني نزيدت. تطهيرا عرقي جمع كردان نينا اتشتا اوروبا زاني ودنيا حمو زاني ام چاونا ام كرد مستحيلاتا ام بردن يكي عرب مناطقي خوا يخوي جهبي من جه شرف وناموساوي ام بيشا خود حمينن وهر كس زاني حقيقتي اف تطهيرا عرقي اف دولتي عربي واف قناتي عربي فيتشتي تكن بلبلي دنيا دجبو نقبا ما وعربا ده نقبا ما وسريان ده نقبا ما وآشويا فتنه چه و ام ویچ تا نخوازن از شام شرمزار جید کن. تطهير عرقي نبرنجية كون هال جمع جحموم كونات هال فيدري هنا عرب هنا كرد هنا مسيحي هنا حموجك الفرجيان تكي تطهير عرقي بانا ديبو عربي المغموري الفيدري هرن يعني حتى أنا كسي نقول بلا مغموري هرن نقول بلا عربي فيدي هرن مزين عربي فيدي هاتنا قد پاراستنê de tewandine. Mezin di nav yekekê de Ereb hene, ew jî parastina axa xwe dikin. Yani rojekê me negotine Ereb bin hene bila di vî bajarê de nemên, an di bajarekê dî de nemên, hemû çik jî herekî xanî xwe de, cihê xwe de ye. Ev siyasetek hatiye meşandin, dixwazin fitnekê çêkin neqeba Kurd, Ereb, kesê dîtir de. Ev tiştê nêdihate, ne mesela تحية قوتين عرب باجي منطقة درخن أما مسألة شر كرد وعرب برنا هفدو. هەگەر تطهير عرقي هبيا كنت منطقة ما دج هبيا بالعكس بلاني كلام كان هاجا براس راس أتشنا راسنا أو با با ترويجا با قد ناتكن بلا وفوت خوريكن بلا ركن منطقي أو درا تطهير عرقي بلا ركن بلا منطقي كوري منطقي وخبينه بلا هر نتوا عرب بينه بلا هر نتوا خريستيان بينه بلا هر كلدو أشور بينه بلا هر أرمنيا بينه بلا هر دنيا حمية بين أب تشتا أذكارن بيمتا أب شكسنا أب هرج هو بتشكين وقت بنت كابن إدي تشتج وانا هم تفجيرات كن هذي عسكري هذي واي سياسي هذي واتر وهذي واي سياسي بيجا أو داعش سياسي ويدي أو داعش هي عسكري داعش أو داعش سياسي.